گهوٽڪي مان خبر ڏيندڙ ڊپٽي ڪمشنر گهوٽڪي جي هدايت تي اسسٽنٽ ڪمشنرن جو ايڪشن، مختلف بازارن ۾ دڪانن تي ڇاپا، پلاسٽڪ شيٽ بليڪ تي وڪرو ڪندڙ دڪاندارن خلاف ڪارروائي، اسسٽنٽ ڪمشنر گهوٽڪي پنج دڪاندار گرفتار ڪرائي ڇڏيا. ڊپٽي ڪمشنر گهوٽڪي محمد عثمان عبدالله جي سخت هدايتن تي پنجن ئي تعلقن جي اسسٽنٽ ڪمشنرن شهر جي مختلف دڪانن تي ڇاپا هڻي پلاسٽڪ شيٽ ۽ ٻيو سامان بليڪ تي وڪرو ڪرڻ خلاف ڪارروايون ڪيون. اسسٽنٽ ڪمشنر گهوٽڪي رانا محسن امتياز پنجن دڪاندارن اشوڪ ڪمار، ونود ڪمار، عبدالوحيد، عبدالواحد، فدا احمد کي گرفتار ڪرائي 18,000 ڏنڊ وصول ڪيو. اي سي اٻاوڙو ٻه دڪاندارن کي ڏنڊ جي وصولي تائين جيل موڪلي ڇڏيو. مختيارڪار ڏهرڪي ڇاپا هڻي 20,000 ڏنڊ وصول ڪيو. ان سلسلي ۾ ڊپٽي ڪمشنر جو چوڻ آهي ته ڪاررواين جو سلسلو جاري رهندو، منافعي خورن قبلو درست نه ڪيو ته کين جيل موڪليو ويندو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.